اسان جي گروور شري اڇو نيالاڻي کي عرض ڪندس ته اڄ جي آيل مهمانن کي شڪرانا ادا ڪن ۽ سڀاڻي جي ڪاريڪرم جي باري ۾ ٿورا ٻڌائين ته اسان ان ڪاريڪرم کي آخري جو هڪ مان ڪويتا چئي ڪري ۽ پاڻ ان کي ودا ڪيون. سر. پيارا پيارا ڀائرو ۽ ڀينر سڀ کان اول اڄ جي هن سنڌي سماج جي اتهاس جو اٺون نمبر جيڪو ورڪ هو، ايپيسوڊ هو، انهن ۾ جن ڀائرن ڀينرن شرڪت ڪئي، سڀ کان اول مان پنهنجي ڀاء Rajendra Kamal Premchandani N C P S L جا ميمبر صاحب آهن، انهن اسان کي سڄي N C P S L جي جانڪاري ڏني ۽ ٻڌايو، همت ڏياري ته پنهنجن ٻارن کي سنڌي سيکاري الڳ الڳ امتحانن ۾ ويهاريو. ان کان پوء ارجن مولچند ڪٺپال جي جيڪي ناسڪ ڊسٽرڪٽ سنڌي پنچائت فيڊريشن جا فائونڊر پريسيڊنٽ آهن، انهن پڻ اسان کي 1992 93 کان وٺي اڄ ڏينهن تائين ناسڪ ڊسٽرڪٽ سنڌي پنچائت فيڊريشن جي طرفان ڪيل لاثاني ڪمن جي ڄاڻ ڏني. ان کان پوء مسز ديپڪا چانگراني، ديپا نانڪ چانگراني، جنهن هاڻي هاڻي اسان کي سنڌ ماٿريء جي سڀيتا جي باري ۾ جيڪي وديشي ودوان آهن، خاص ڪرڪي انهن فرانس جو سندرڀ ڏنو ته اسان کي پڻ اڳتي سنڌي ٻوليء جي وڪاس لاء، سنڌي ٻوليء جي واڌاري لاء، ڊولپمينٽ لاء اسان کي ڪوشش ڪرڻ کپي. جوتي پرڪاش آهوجا ايڊووڪيٽ جيڪا جمناداس آهوجا ايسوسيئيٽ سان ڳنڍيل آهي تنهن پڻ پنهنجي طرفان ۽ پنهنجي فيملي جي طرفان ڪيل سنڌي شيوائن جو ذڪر ڪيو. ان کان پوء موهت ڀڳوانداس هيراني سائوٿ گجرات مان گئو ماتا، گئو ماتا جي رڪشا ۽ اسان کي گانء ماتا مان ڪهڙا ڪهڙا فائدا آهن تن جو ورنن ڪيو. اهڙي نموني جيڪو آهي ان کان پوء ڪماري درشڪا آڏواڻي جنهن جهوليلال جي باري ۾ تمام هڪڙو مٺو گيت پيش ڪيو ته اسان هن ويبنار جي وسيلي خاص ڪري راشٽريه سنڌي ٻولي وڪاس پريشد جي ميمبرن ۽ شنڪر ايجوڪيشن سوسائٽيء جي ميمبرن، پوت سنڌي پنچائت ديولاليء جي ميمبرن جي گڏيل گڏيل سهڪار سان اها ڪوشش وٺي رهيا آهيون ته سنڌي سماج جي ڊولپمينٽ جيڪا آهي ٿئي، سنڌي ٻوليء جو اتهاس، سنڌي ٻوليء جو اتهاس ڪيئن آهي ته جڏهن اهو اتهاس توهان جي اڳيان پيش ٿو ڪيو وڃي، اسان هر دفعي ڇهن کان ستن ودوانن کي اوهان جي اڳيان پيش ڪندا آهيون. جيئن اڄ اسان جي وچ ۾ mister Prem Chandani, mister Arjun Kathpal, mister Mohit Bhagwan Das, mister Harish Raisinghani, Deepa Changrani, Jyoti Ahuja, اهڙي نموني روز ست اٺ ڄڻا ايندا آهن. اڄ اٺون نمبر ايپيسوڊ آهي ته اسان گهٽ ۾ گهٽ 50 کان 60 ودوان هن ويبنار جي ذريعي اسان اوهان جي اڳيان پيش ڪيا آهن ۽ جن هو جتي به آهن اتي سنڌي ٻوليء جي وڪاس لاء ڪيئن هو ڪمر ڪشي ڪري ڪلهو ڪلهي سان لڳائي ڪري سنڌين ۾ جاڳرتي آڻي رهيا آهن ته اهو ڪم هاڻي ڏينهن رات چالو ٿي ويو آهي هر ڪنهن هنڌ چالو ٿي ويو آهي ڀارت جي هر ڪنهن راجيه ۾ چالو ٿي ويو آهي ۽ مان سمجهان ٿو ته اهڙا ويبنر جا پروگرام جيڪڏهن هر ڪنهن ڊسٽرڪٽ ۾ آيوجت ڪيا وڃن جدا جدا تاريخن تي ۽ سڀني سنڌين کي هن جي جانڪاري ڏني وڃي ته مان سمجهان ٿو سنڌي ٻوليء جي ۽ سنڌي سماج جي ترقي ڏاڍي ٿيندي. ڏاڍي ترقي ٿيندي جيڪا اسان جي ڀيڻ جيوتي پي آهوجا ٻڌائي ڏاڍي ترقي ٿيندي ۽ هاڻي اسان we are on the path of development. خالي هڪڙي ڳالهه آهي ته اسان سنڌي ٻولي گهر ۾ پنهنجن ٻارن سان ڳالهايون ڇو جو اها فيوچر جنريشن آهي اها ايندڙ اسان جي پيڙهي آهي. باقي ٻيو سنڌين جا پروگرام، سنڌين جون ايڪٽيوٽيز، سنڌين جون ڪارگذاريون، سنڌين جون مشغوليون اهي لاثاني آهن، اهي لاثاني آهن. سڀ پنچائتون، جهوليلال منڊل ۽ تعليمي سنسٿائون سڀ جاڳرت ٿي ويون آهن، سڀ جاڳرت ٿي ويون آهن ۽ پاڻ ۾ گڏجي ڪري ڪم ڪري رهيون آهن. ته پيارا ڀائرو ۽ ڀينرون، هن اسان جي يگيه ۾ سنڌي سماج جو اتهاس جيڪو اسان شروع ڪيو آهي، جنهن جو ورڪ نمبر اٺون اڄ اوهان جي اڳيان پيش ڪيوسي. اميد آهي ته ان مان توهان کي زبردست فائدو رسيو هوندو ۽ اسان جي هن يگيه ۾ شامل ٿي ڪري توهان آس پاس ۾ پنهنجي شهر ۾ سنڌي سماج ۾ جاڳرتي آڻيندا ۽ پنهنجو جيون سڦلو ڪندا، پنهنجو جيون سڦلو ڪندا، پنهنجو جيون سڦلو ڪندا. ها. رتن جي پلئه پائڻو آهي؟ ها نه منهنجي ٿي وڃڻ کان پوء ڪيو. ها يس. ها مان آهيان سنڌي. ها مان آهيان سنڌي منهنجي پهچان هن ٻوليء سان آهي. ها آهيان مان سنڌي منهنجي پهچان هن ٻوليء سان آهي. ڇو پيو تون لڪائين، ڇو پيو لڪائين جهڙو سک تنهنجو هن ٻوليء سان آهي. نه ٺهو محتاج هن دنيا جو، نه ٺهو محتاج هن دنيا جو، تنهنجو ڪرم، ڌرم سڀ هن ٻوليء سان آهي. گرو سان ڳالهائين تون پنهنجي مٺڙي ٻولي، گرو سان ڳالهائين تون پنهنجي مٺڙي ٻولي، جڳ ۾ مٺاس هن ٻوليء سان آهي. سنڌي اسان جي ٻولي، مٺڙي اسان جي ٻولي. سنڌي اسان جي ٻولي، مٺڙي اسان جي ٻولي. مان اسان جي گروور شري ايڇ او نيالاڻي سر کي رڪويسٽ ڪندس ته پلو پائي اڄ جي ڪاريڪرم جي سماپت جي گهوشنا ڪن. هاڻي جيڏو تنهنجو نانء، هو مان ته ٻاجهه به اوڏيائي مڱان. هاڻي جيڏو تنهنجو نانء، هو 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 مان ته ٻاجهه به اوڏيائي مڱان. رهه ٿنڀي رهه ٿوڻي. رهه ٿنڀي رهه ٿوڻي. تون ڇپر تون ڇانء. هاڻي ڪڄاڙو ڪهان هي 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 هاڻي ڪڄاڙو ڪهان جو معلوم توکي سڀ ڪي. ٻول گج ڪر امر لال ڪي جئي. لال جھا جھاٽي چئو سڀيئي جھولي لال. آيو لال چئو جھولي لال. سنڌي ٻولي امر رهي سنڌي ٻولي امر رهي سنڌي ٻولي امر رهي. شاهوڪار سنڌي سائين سدا. سڀاڻي جو پوسٽر رليز ڪيو وڃي پليز.